ما 8-مارت ئاياللار بايرىمى مۇناسىۋىتى بىلەن بارلىق چوڭ-كىچىك ئانىلار بايرىمىڭلار مۇبارەك بولسۇن. مەندىن سىلەرگە ئوتلۇق سالاملار بولسۇن. مۇشۇ مۇناسىۋەت بىلەن مەن تۆۋەندىكى شېئىرىمنى سىلەرگە ھەدىيە قىلماقچى. مەندىن ئوتلۇق سالاملار بولسۇن ئۇلۇغ ئانىلار، ھەممىڭلارنى كۆرۈشكە ئامال يوقكەن زادىلا. قوبۇل قىلىپ ئېلىڭلار مەن يوللىغان سالامنى، يەر جاھاننى ئىزدەپمۇ تاپالمىدىم ئانامنى. ھايات بولسا شۇ ئاناڭ ئەزىز كۆرگىن جېنىڭدىن، ئەجەل كەلسە بىر كۈنى ئايرىلىسەن ئۇنىڭدىن. كېلەر ساڭا قېرىلىق ئاستا-ئاستا بىر كۈنى، رەنجىتىپسەن ئاناڭنى پۇشمان يېمە ھەر كۈنى. شۇڭا مەندىن نەسىھەت، ھايات ۋاقتى بېقىپ قوي، ياشلىق دەۋرىڭ تۈگەيدۇ، بۇنى سەنمۇ بىلىپ قوي. جاندىن ئەزىز ئانىلار، بارلىقىڭدىن ئۆرگىلەي، شېئىرى يازغان سىلەرگە ئابدۇرېشىت ئابلىھەي. ئايال بولغاچ دۇنيادا گۈزەل شۇنچە بۇ ئالەم، ئاياللارنىڭ ئەجرىنى يېزىپ ئۇپرا بۇ قەلەم. ئايال ئاجىز بولسىمۇ ئەجرى داستان ئۇلارنىڭ، داھىي ئالىم شائىرنىڭ ئانىسى ئۇ شۇلارنىڭ. ئايال تارتقان جاپانى ھېچكىم تارتىپ چىدىماس، ئۇنى ئاجىز دېمىگىن، غەيرىتى چوڭ ئۇپرىماس. 10 ئاي قورساق كۆتۈرۈپ كەلدۇق يورۇق دۇنياغا، باقتى ئاپئاق سۈت بىلەن چىقماي ئۆيدىن تالاغا. تەۋرەپ بۆشۈك قولىدا، تەۋرەپ دۇنيا قولىدا، كېچە-كۈندۈز پەپىلەپ باقتى بىزنى جان پىدا. قانچە ئايلار ياتتىڭ سەن شۇ ئاناڭنىڭ تېنىدە، مىڭ تىرىلىپ مىڭ ئۆلدى سەن تۇغۇلغان كۈنىدە. تۇغۇلغان كۈنۈڭ كەلگەندە كۆتەر باشتا ئاناڭنى، داستان يازساڭ تۈگىمەس ئاناڭ تارتقان جاپانى. كۆتەر شۇڭا ئاناڭنى ئارقاڭغا ئال ھاپاشلاپ، كۈندە سورا ھالىنى گىرە سالغىن قۇچاقلاپ. بىلگىن شۇنى ئەي نادان، بولساڭ ئادەم بالىسى، تۈگىمەيدۇ تا ئەبەد ساڭا قىلغان ئەجرىسى. ۋەتەن نامى ئاتالغان ئانىلارنىڭ نامىدا، كۆتەر باشتا ئارزۇلاپ ئاناڭ ھايات ۋاقتىدا.